ترا جست کنیں کہ تو بحیثیت وکیل وکالت کنگا ئے، ترا چچو مازن وخت یا ترا چے وڑیں مشکلات تھاہگا ایں، کیونکہ پرچہ کہ اے پبلک ڈیلنگ جاہ بی، انچو کہ فل روچے کار و ذمہ واری مردیناں گوں ڈیلنگ اے۔ و تری آسانی چے وڑیں، مشکلات چے وڑا گندگا ئے تو فیس کنگا ئے؟ سر، اگر دا گڑا نی بس تو اسہ شعبہ ٹی مطلب the if کہ ہر شعبہ آسان مریک۔ آسان۔ ہر شعبہ ٹی مشکلات مریک۔ وکالت ٹی ہم ہندن مشکلات ارے شروع ٹی کہ خواتین یا چاہے میل مرے چاہے فیمیل مرے۔ او کہ وکالت نا شعبہ ءِ جوائن کیرہ، اوتیکن کل آن بھلا مسئلہ ہندا مریک کہ اوکہ فائنینشل ایشو بھاز مریک۔ او کرے اراٹی ہندا پارہ کہ نن وکیل ان۔ اراغان پیش تمرہ کارہ وکالت کننگ کہ ایڑے ہچ کیس میس if, case ملپک داخس۔ اور ایڑے کرے مطلب او ہرا آفس it کاریم کیرہ، او آفس ہم بھاز آفس آک ہندنو او کرے پے کیرہ، بھاز آفس آک ہندنو پے کپسہ۔ تو دا مسئلہ مریک، ولدا اوتے کہ کنوینس نا مسئلہ ءِ کہ اوتا ہننگ بننگ، اراٹی ہندا ایلو کیرہ کہ دا کمائفنگ ءِ، اراغان ہم فائنینشل مچہ اوتے کن سپورٹ کم مریک، اور ایکٹ او ہچ کمائفپسہ۔ تو کل آن پہلا ایشو ہندادے کہ فائنینشل مسئلہ بھاز مریک شروع ٹی، لیکن دا کرے داخہ بھلو مسئلہ اس افک۔ ٹائم تو اوار اوار کرے دا مسئلہ حل مریک، انتئے کہ شروع شروع ٹی مسئلہ مریک، ولدا کہ نی کہ مچہ نا کہ ریپریزنٹیشن مس، مچہ نے کہ بندغ آک چائسر وکالت ٹی، تو کرے ولدا کیس تننگ اسٹارٹ کیرہ، ولدا وکیل آک تینٹ ہم اسسٹ بھاز کیرہ، کیس مون ایترہ۔ تو ولدا آفس نا کہ ہرا کہ نا سینئر نی کہ اوڑے تیکہ کانفیڈنس بلڈ کریسک، اوکم کانفیڈنس it ہلکس تو اوکم نے ولدا نا اسسٹ کیرہ، کیس ایترہ اور پے ہم کیرہ۔ تو دا مسئلہ کرے آہستہ آہستہ حل مریکک۔ اوغان علاوہ کرے خواتین تا کرے دا ایلو ایشو مریک کہ مطلب ہننگ بننگ نا بھاز مسئلہ مریک۔ داسہ میل اسے اونا کرے، او تو اسکوٹر یا مثال انت اس مس، موٹر سائیکل یا امر کہ مس او کائک۔ فیمیل کرے اودے بھاز the issue مریک کہ او امر پہلا کرے کائے عدالت آ، عدالت آن واپس اراغا، ولدا اراغان واپس آفس۔ آفس کہ کرے زیادہ او ٹائم تننگ کپک، دا وجہ ٹی کنوینس نا مسئلہ مریک۔ داسہ کنا کہ ای کہ وکالت اسٹارٹ کریٹ، کنا ہندا ایشو اسکہ، لیکن کنا ہسبینڈ the issue ءِ کنکہ ریزالو کریس، انتئے کہ او ہم وکالت کرے کہ ای اوتون اوار ہناٹہ بسٹہ۔ تو سہب ئنا تو ای تینا ہسبینڈ تون کاوہ بریوہ، کاوہ ہناٹہ شروع شروع ٹی، شروع نا ہیت کننگ اٹ۔ شروع ٹی اوتون ہناٹہ، ولدا بننگ نا ٹائم کنا آفس جتا اسکہ، اونا آفس جتا اسکہ، اونا ٹائمنگ جتا اسکہ، کنا ٹائمنگ جتا اسکہ۔ تو ای کرے ہناٹہ 2 بجہ غا آفس آ ہناٹہ، ولے ای کرے کنا وختی آفس آف مسکہ، ولے کنے اراغا تینٹ ہنوئی اسکہ۔ ہسبینڈ نا ٹائمنگ مچہ زیادہ اسکہ۔ تو دنو مطلب مسئلہ مریکہ، لیکن ایلو حساب اٹ ہُرس کہ وکالت کرے بھاز جوانو پیشہ سے۔ داٹی کرے مثال بندغ نہ صرف تینا حقوق کہ چاہک، ایلو تا حقوق کن ہم بندغ جنگ کننگ کیکک۔ اور شروع ٹی مشکلات مریک، لیکن آہستہ آہستہ مشکلات آک کہ حل مسر، ولدا آسان، ہر گڑا نے کن آسان مریک۔ کل آن بھلا مسئلہ بس ہندا ای پاوہ فائنینشل مسئلہ۔ اچھا، اچھا۔ چاہے او میل مرے یا فیمیل مرے۔ بھاز جوان۔ جی شرف داران، لازم شروعات آ کہ وکالت شعبہ روے تو لازم مزنیں اسٹرگلے بی، مزنیں سالے آ بعد نو تو یک نامے بی، یک ترا مردم زاناں، ترا کیسا ترا دیاں۔ شروعات آ ضرور اسٹرگل و جدوجہد کوشش بھاز ءِ۔ و لازم فائنینشل مسئلہ ای بی کہ مردمانے، جنکے بی، بچکے بی، دوئینا ہم مسئلہ دیما کاہاں۔ پرچا کہ سینئر بوگ و ترا نام پیدا کنگا چہ بعد تئی ارننگ بی و تو آ کیس برسی و تو کیس فائٹ بکنے۔ تو ای بابت ہم گیشیں گپ جنیں۔ ایڈووکیٹ، تئی ریسرچ ایسوسی ایٹ شما ہائی کورٹ آئے، شما ذمہ داری چی آن؟ ما نزانگن کہ شما پبلک ڈیلنگ آ گون ءِ گون، اے دگہ مردمانی ذمہ داری آن زور ءِ کاراں یا سرکار ءِ؟ اصل سر، ریسرچ ایسوسی ایٹ ایشن کہ ہائی کورٹ ءَ چدو ساری، پاکستان ءِ توکا درائیں کورٹس چہ بہ باں۔ سک دیریں ریسرچ سینٹر اسٹیبلش بوتگاں، آہانی توکا ہزاراں، سوری، صدانی قدا ریسرچ آفیسرز ہستاں اور آہانی الگیں ڈپارٹمنٹ مزن مزنیں ہستاں۔ بلوچستان ءِ توکا ریسرچ کہ سینٹر ہستیں، آ اسٹیبلش انو 4 سال، 5 سال بیتے کہ ایکٹیولی اسٹیبلش بوتا۔ و آئی ءِ توکا یک و دو جوڈیشل آفیسرز بوتگاں کہ آہانا آرگ بوتا ایز ریسرچر۔ نو انو اے دومی سالیں کہ اے نوکیں انیشیٹو ای بلوچستان ہائی کورٹ ءَ زرتا فیمیل آنا امپاور کنگ ءِ واسطہ، فیمیل اپوائنٹ کننتیں ایز ایسوسی ایٹ۔ مارا چی ساری یک، اے کانٹریکچوئل چونے یا یک سالے کانٹریکٹ ایں۔ مارا چی ساری یک سیشن بوتا، آئی ءِ توکا سے فیمیل آرگ بوتا۔ و آہانی کہ سیشن ختم بوتا، پدا انو منی اپوائنٹمنٹ انو دومی ماہ ایں کہ بیتا۔ نو ایشی توکا مئے کار ایشیں کہ مئے ہما اٹیچمنٹ جسٹسز آنی گوما استا، ما جسٹس آنی گوما کورٹ روم آ ننداں، ما آہانی کیسز وغیرہ ہاں چاراں۔ او وہدے کہ یک پوائنٹ آف ڈیٹرمنیشن کیت، یک لیگل ایشو کہ ارائز بیتیں کیس آ چی، گڑا ما اے لیگل ایشو سرا ریسرچ کناں کہ چدو ساری پریسیڈنٹ چی سیٹ بوتا، سپریم کورٹ ءِ چی ججمنٹس و رولنگز استاں ایشی سرا، یا کہ ادر ہائی کورٹس استاں آدگہ صوبہ ہانی، آہانی چی رولنگز استاں، و ایشانی ما یک وتی لیگل اوپینین فارمولیٹ کناں و ما جسٹساں اسسٹ کناں آہانی ججمنٹ آنی لکھگا۔ مئے ہمے ایشی کار۔ صحیح، داٹی مچہ ایڈ کننگ خواوہ۔ ای دنکہ دا مسئلہ تا ریفرنس نے تو داسہ کنا دماغ اٹ داسہ پین گڑاس ہم بسک۔ اسہ مسئلہ دا ہم خواتین نا اسکہ کہ مثال بھاز آک ہندنو نے کہ اوتا مطلب میرج مریک تو اوتا کرے چنا تا مسئلہ مریک کہ او چناک تینا ہراڑے الر، دیر تو الر تو انتئے دا کہ فل ٹائم کنزیومنگ شعبہ سے نے، پورا ٹائم نے شعبہ ٹی تروئی تمک۔ تو دا مسئلہ شروع ٹی مطلب ننے اسکہ، ننے اسٹرگل کرین داٹی، نن ہنان ڈفرینٹ فورم کہ اپروچ کرینک۔ جسٹس ہاشم کاکڑ تو ننا میٹنگ مس، ڈاکٹر ربابہ بلیدی تو نن میٹنگ کرینک۔ او علاوہ کہ دا بار لیڈرز اکو تو نن میٹنگ کرین کہ نن کہ کرے اسہ ڈے کیئر سینٹر اس کچہری ٹی جوڑ مرے یا ہمے عدالت نا ایلو ٹی۔ تو you N women ءِ نن اپروچ کرینک۔ تو جسٹس ہاشم کاکڑ نن اپروچ کرین، او بھاز پازیٹیو رسپانس تس ننے۔ ولدا او پارے دا کاریم ءِ ضرور کیوہ۔ ولدا اوہن پد او اسٹارٹ کرے کہ you N women تو رابطہ ٹی مسن، دا کاریم ءِ اسٹارٹ کریر، کنسٹرکشن کریرک۔ ولدا جسٹس روزی خان بڑیچ ہم اناؤنس کریسس 14 اگست آ کہ ہر ڈسٹرکٹ ٹی ڈے کیئر centre اس جوڑ کینہ۔ تو داسہ کچہری نا کرے ڈے کیئر سینٹر انوگریشن ہم کریرک منہ دے مست۔ تو دا مسئلہ بھاز بھلو مسئلہ اس اسکہ۔ انتئے نی ہرا شعبہ ٹی مریس خواتین نا ہندا مسئلہ مریک کہ او مطلب تینا چنا تا، چناک تینے ہلنگ کپک، کس ئنا اراٹی دے ہراڑے الیتا۔ اگہ ڈے کیئر سینٹر مریک تو دا مسئلہ حل مریرہ۔ داسہ نی ہُرس اسلام آباد ٹی اسہ ایکٹ اس پاس مسنے، ڈے کیئر سینٹر ایکٹ، کہ پرائیویٹ کمپنی مریر چاہے گورنمنٹ، اوڑے کرے ڈے کیئر سینٹر ضروری ءِ۔ بلوچستان ٹی ہم اگر ہندنو ایکٹ، ہندنو بل پاس مرے، اور ہر چاہے وکالت نا شعبہ مرے، چاہے پین فیکٹریز مرے، چاہے اسکول اس مرے، ہر جاگہ ڈے کیئر سینٹر مرے تو خواتین نا کرے مسئلہ حل مرے۔ بھاز جوان۔ لازمی ءِ ڈے کیئر ای واسطہ ضرورت استے کہ لازم جنین نا ذمہ داری چکانی سنبھالنگ واسطے تو آ بایدے ہر جاگہ بہ بی، او سرکاری سرپرستی و سرکاری رہنمائی گڑا ضرورت ءِ کہ زالبول واسطہ مئے سوسائٹی، قبائلی معاشرہ استے، مذہبی اثرات استے، سماجی معاملات استے، تو لازم ای وڑیں معاملات آن زالبولانی واسطہ زیادہ آسراتی دیگ، ٹرانسپورٹ معاملات بہ بی یا ہمے ڈے کیئر ءِ گپ بو یا دگہ یک حوالہ بہ بی، مطلب تو ای بابت ءَ لازم خیالداری لوٹی۔ شرپدار، ما سوتے نیمگا رویں، نامدار گشندہ امام بخش مجنون ءِ توارا واجہ ابراہیم عابد ءِ پربند انت، ہر مجلس و دیوان ءَ منی نام تئی دپا انت۔ شرپداریں سوتا اشکنیں تو پدا مجلس ءَ دیما بریں۔